علي! ڪم ته ٿي ويو، اها ٽل توکي ڪنهن ڏسي؟ منهنجي مولا فرمايو، اها ٽل ٿورئي آ، اهو ته قرآن ۾ لکيل آ. ڏاڍيان چئو ته مان آيت پڙهان. زور سان. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ مان ڏسان ڪو ڪٽڙو. حضرت علي فرمايو، اهو هن آيت ۾ آ، وڪنتم علي شفا حفرة من النار فانقذڪم توهان گناهه ڪري ڪري جهنم جي ڪناري توهان کي اهڙو نبي ٻاجهه وارو، رحم وارو، قرب وارو جنهن محبت جا ڀاڪر پائي جهنم جي باهه کان بچائي جنت جي لائق. اسان کي جان کان وڌيڪ محمد پيارو. هاڻي ته ختم نبوت جو مسئلو پيو هلي ۽ جڏهن به اهو مسئلو ٿيو آهي عالم ميدان تي مولانا فضل الرحمان هڪل ڪئي ڪراچي 12 لک ماڻهو، لاهور 14 لک، سکر ته رڪارڊ ٽوڙي ڇڏيو. عمران خان ڇا ٿو چئي ڇوٽا طبقا. چمڙي کي هونئن ئي سج ڏسڻ ۾ نٿو اچي ۽ جڏهن به ختم نبوت جو مسئلو ٿيو آهي نه عالم الله حضرت عطا الله شاهه بخاري جي زماني ۾ هڪڙو ڪتو پيدا ٿيو جنهن جو نالو راجپال جنهن نبي سائين جي خلاف ڪتاب لکيو قاديانين پيسا ڏنس جرمني مان ڪتاب ڪهڙو لکيائين رنگيلا رسول اسان جي نبي سائين جي خلاف ان ڏينهن حضرت عطا الله شاهه بخاري پٽڪو اڇليو. لاء جو منهنجي ناني کي گاريون ملن، مان پٽڪا پايان. ختم نبوت ڪانفرنس رکي جي هاڻي ٽنڊي غلام علي ۾ 14، 24 فبروري سائين خان جنهن ۾ مولانا فضل الرحمان ٿو ائين ختم نبوت لاهور موچي گيٽ 9 لک ماڻهو آيا اتي تقرير ڪئي ختم نبوت جي موضوع تي ايمان بچاء. قاضي علم الدين مولوي ناهي، حاجي ناهي، پير ناهي، اڃا مولوي ناراض نه ٿين، مان هڪڙو جملو چوان، ڏاڙهيء وارو به ناهي، ٽانگي وارو آ، بگي هلائيندو آ، پر دل ۾ محمد جو عشق اٿس. تڏهن ته مان چوان ٿو، او عمران ڪتو! اسان جي نبيء جي ختم نبوت سان مذاق نه ڪر، نه ته جيڪي گارڊ گڏ اٿئي نه گارڊ، اهي ٻاهرئون توسان آهن، دل محمد سان اهي به اوچتو پويان جيتري کڻي کڻو ڪتي کي. ڪنجاري وارو قسم ته خدا جو پنجاب جو گورنر سلمان تاثير پنجاب جو گورنر ڪنهن ماريوس؟ سڀئي نٿا ڳالهايو ڪنهن ماريوس؟ پنهنجي گارڊ ممتاز قادريء ٽڪي جو سپاهي آ. گورنر ڇا چيو؟ مان سمهان ٿو، مين گيٽ بند ڪر. گيٽ بند ڪئي، ٻي گيٽ بند ڪر. چي اڄ ڪمري جو در به ڏيانء ٿو، ڀلي پٽ به نه اچي. جنهن بيڊ تي ستو، جيتري ڀر. پٽ، تون محمد تي ڀونڪيندو؟ گورنر آ ته پنهنجي جاء تي آ، تو جهڙا ڪروڙين گورنر محمد جي جتيء تي قربان ڪريان. ٻئي هٿ بلند ڪري ممتاز قادري کي ٻئي هٿ. بس جلسو هلي پيو. گاجي علم دين ٽانگو ڪاهي اچي بيٺو. چي جلسو ختم ٿيڻ وارو آ، دعا ٿيندي، ٻه ٽي ماڻهو ملندا، ڪرايو کڻان، گذر. تڪي لا هلي پئي، گهوڙو ٻڌئي، لهي آيو، هينئن اچي بيٺو، جي ڀائو وارا بيٺا، تڪي پيو ڪري، حضرت عطاء الله چي لاهور وارا! هتي هڪڙو ڪتو پيدا ٿيو آ، جنهن منهنجي ناني نبيء جي خلاف ڪتاب لکيو آ، مان رات جو سمهان ٿو، گنبذ خضرا مان ابوبڪر عمر جون رڙيون مان کي سمهڻ نه ٿيون ڏين. مان رات جو سمهان، بي بي فاطمه جون آهون مان کي سمهڻ نه ٿيون ڏين ته منهنجو بابو ايڏو لاوارث ان تي ڪتا ڀونڪن ٿا. مان رات جو سمهان ٿو، ڪربلا مان منهنجي مولا حسين جون چيخون منهنجي ڪنن ۾ گونجن پيو ته منهنجو نانو محمد ايڏو لاوارث ان تي ڪتا ڀونڪن ٿا. هيء جو عطاء الله شاهه بخاري للڪار ڪئي. قاضي ٿو چئي، منهنجي جان ۾ ڪرنٽ لڳو، پاڙي واري کان پڇيم، راجپال ڪير آ؟ چي لاهور جو بزنس مين آ، جرمني مان قاديانين ڪتن پئسا ڏنا اٿس، نبي سائين جي خلاف ڪتاب لکيو اٿئين، رنگيلا رسول، چي گهر ڪاٿي اٿس؟ چي مان کي خبر ناهي، پر دڪان فلاڻي لاهور جي چوڪ تي. قاضي ٿو چئي، مان دعا جو انتظار نه ڪيو، خالي پکي واپس، خنجر ورتم، سڄي رات رنم رب يا سڀاڻي اهو ڪتو هوندو يا مان هوندم، محمد جو دشمن زنده هجي مان جيئرو هجان، مان تي لعنت آ. چئي ٿو نائين بجي گهران نڪتس، خنجر لڪائي سڌو آيم، ڏٺم ته.